سلام كمان غنيكم زي قولكم تغطات في مروات تي في صومنا في التام سبورت نيت حلفة صوم حزنا غريبنا لنا نمكتاركم بغرون عدم بفدريشن قدم بشكلتا زوبا ماكل ستودبه وددر زواريت وانچا زوبا ماكل 2025 تمالي سنبت اب كبابي انشورانس تزازيمو تمالي تقدادم تبربعة ديفيجنات تخفافيلوم ينصوتهم اكايدوم فلما صوتهم زكايرو تقدادم تسالساي ديفيجن كوينوم 50 كيلومتر نخغوي تمديبلوم اب ساعات دمار 41.285 كيلومتر نارغوصو بحبارنا مزازه مسمر بصيحوم اب مودات اب سرعت قزوتا وددر ناي دندن ناتان ساميل وددرو بحد ساعات 12 دقيقه 42 كايتم زغونه غيزي قداما كوينو تعويتهم كالاي ناي تسويتامينا دا ولد يوحنس سالساي يوبيل تسفو كاب 10 بمخان دمان وددروم زازيمو نفتاليم قدوس كاب ABN دايموند سولومون كاب تسويتو بروخ نغوسه ناهم فساين كاب غورايف يويل بريو بولكي شيراك برخت كاب ججرت صقاي درار كاب مسلام كاب رابعاي كساب 10 زلو درجاتات حيزوم نوددروم فصيموم قتيلهم وددروم زكارو تقرادم تخلاي ديفيجن كوينوم 7 كيلومتر زرعقوت وددر يتسرعلهم اب مودا تابس تخيد حيال قصوتا وددر تقرادمايناتنا افريم زرغابر وددرو اب ساعه 44 كيلومتر نارغصه بحد ساعه 35 دقيقه 19 كايتم زغونه غيزي قدام خوين حنصاص كرغص ناي دندن ميكائيل دانييل سالساي ارمياس عقباي تسويت بمخان دما سعيبوم وددروم فصيموم بزي كازي يافيد نغوسه بولكي ناتان تسفالم كاب دندن تمسگن نغا كاب دوبو بيسرو ميكائيل كافيريتل ارمياس الازر كاب دوبو كيفن تخلماران كاب اسبيكو كوم دوما محرق ليلو كاب اسر بمخان نيود دروم كاب رابع 10 درجه بمحس فصيموم دكانسيو تقدادمتون ابتي معلت صوتن اكايدا نيرن اذن تقدادمتي 71.72 كيلومتر وددر نخكايدا انت بغيسن اب ساعه دما 67.289 كيلومتر نارغصا ناب فصامه بصيحن اب استخايدا حيال قصوتا وددر كا تاب عامه سبورت اب بقعت مصيا زلا تقدادمت كلب عراق برخت فساي قديما حنصاص كزرغصن كلا ناي سراي ساواسيدون هابتون كوم دما ناي دندن اديام داويت كالاين سالسين درجاتات حيزن وددن فصيمن بزي كازي رومنا غوش كاب دندن روزينا برهانه كاب عراق فيفن هايله كاب سراي سوا ميلنا يافيت كاب دندن راهيل عقباي كاب عراق هيرميلا سمون كاب دوبكم دوما دلينا غرماي كاب دندن كاب رابع 10 نزولو ترتاتات حيزن وددرن فصيمن سيبومنا مودادر مسمر زقربو تقدادمت قداماي ديفيجن كوينو 100 كيلومتر نخغوي تمديبلوم زوم تقدادمتين وددروم اب ساعه 43.8 كيلومتر نارغوصيوم بحبارنا مزاز مسمر بصيحوم اب موداتا بحبار اب زكايرو قصوتا وددر اب زوان اب قصوتا وددر دوميغ زلو ناي دوبوب روبيل حبت مريم قدامه خون حنصاص كرغص كال ايناي سمبل هيبرون برهانه سالساي دانيو فصو برهان كاباسبيكو بمخان دمان وددرون فصيمو ناود برهانه هيرمون كيدانن كلتيون كاب دند ناهون غزاي كاب ناصنت يوسف عالم كاباسبيكو محمد صالح نصرالدين كاب غزاواندا ساميل مسكنا كاب ايريتلكم دوما داوي ساميل كاب سمبل كاب رابع 10 زلو درجاتات حيزوم بحفش امنا لهم عامت وددات ابناي ساساي ديفيجن بنطبي تتحيزلهم نيرو بز مسرت قدادماي غانتا تسويتامينا دا ولد يوحنس ب46 نطبي قداما خون كعوتن كله نفتاليم قدوس كاب ABN كال اي ناي تسويت دايموند سولومون دوما سالسكنو وددروم بمززام زتدالولهم ميداليات تشليموم امنا عقبت امينا داب ولد يوحنس ب15 نطبي عود كون كال اي سيراك برخت كاب ججرت ب13 نطبي سالساي دايموند سولومون كاب تسويت ب11 نطبي بمخان شلمات بقيعم غانتا تسويت ب83 نطبي قداميتي بمخان تشلاميت 5000 افاخت كون غانتاتات ABN دندنن كالاين ساسين درجاتات بمحزن تشلمتي 3000 كم دم حرش افا كوينن ناي ولق تقدادمتي يويل بريهو سمره يمانن ابيل بوص املخن كاب زوددر بمدمقهم بفدريشن قدم بشكلتا زوبا ماكل متبابع شلمات تقبلهم ابنا كالاي ديفيجن مسلملك تقدادماي سمبل سيكفلاين وددرو ب9 ساعات 6 دقيقه 58 كايتاتن قدام خينو بمعوادنا بوديوم كديم كله كالاي ناي ايريتل اليدو كفلوم حدا دغن 11 كايتاتن دحيرو سالساي كيفن تخلماريام كاباسبيكو حدا دغن 30 كايتاتن بمدحار تشلمت مداليات كوينو امناي نطوي ناي اسبيكو كيفن تخلماريام ب20 نطوي عود كخون ناي دندن ميكائيل دانييل ب19 نطوي كالاي ناي دندن ناتان تسفالم دما ب15 نطوي سالساي كوينو
أمنع عقبت السيموسي كاب سنبل بعصوت حمش نتبي عم بس عقبت كون نايدندن تقدمتي ميكائيل دانييل كم دما ناتان تسفالم بتشعتنكم دما شمون تنتوتات كالاين سالسين درجاتات سلازة حزو تشليموم عبزو وددر بولك استودادورو تقدمتون بفدريشن تشليموم زوم نشلما زوعو تقدمتي ناود دسالة لاميك برغتن يوسف مسجنانيوم بغانتا دما سنبل عوتو بمخانات الشلامي شوعات شحنافا كوينام كلابات اسبيكون دندن كات الشلمتي 4000 كم دما 2000 نافا كوينن أب نايدك أنسيوم سنلك تقدرامي تعرق برغت في السحاب دمر جزء بعصوت وثلاث ساعات 10 دقائق 30 حدن كايتاتن قدامي تخوينان ود درابم في الصامة شامبيون كتكون سوزانا في السحاب كابدوب ساسن حمشن كايت دحيرة كاليتي نعرق موناليزا رأيا بحد دقن 40 حدن كايتن ساسيتي بمخاننا بوديم ديبان بنتقون برغت في السحاب كاب عرق ب4 شعاتن تبي شامبيون كتكون نايدندن رومنا قعشن آدم دايوتن كاليتن ساسيتن درجاتات حزننا بوديم ديبان تشليمان أمنا عقبت برغت في السحاب عصوت وشعاتن تبي بس عقبت كتكون سوزانا في السحاب كابدوب كم دما آدم داوت كاب دندن كالين سالسين درجاتات بمحازن شلمات بغيان بغانتا كلب عرق عوتو بمخانات الشلامي 10,000 نافاق تكون كلبات دوبوبن سراير ساوان تشلمتي 7,000 كم دما 5,000 نافاق وينن أمنا جونيور دك أنسيوم سنري بيجي ناي سراير ساوا سيدون هابتوم شامبيون تكون ناي عرق روزينا برهانن ناي دوبو ناردوس تسقاين دما كالين سالسين درجاتات حيزن أمنا نتوي ناردوس تسقاي كاب دوبو بعشران كرتن نتوي شامبيون تكون سيدون هابتوم كاب سراير ساوا كم دما سيما عندس إن كاب عرق بعصوتو كلتن نتوي بمعالتي تبلاليسن ناي كالين سالسين درجاتات حيزن أب ناي عقبت ناي سراير ساوا سيدون هابتوم عوتو تكون ناي عرق روزينا برهانن دما كالي تخوينا نا بوديوم بمدياب شيلماتا تقبلا أمنا قدامي ديفيجن تقدمي كلب سنبل إسروم ستيفانوس بعصوتو 8 ساعات 8 دقيقة 20 كايتاتن شامبيون كون كلو ناي دندن باولوس غابريل ميكائيل ناي اسبيكو فانيو سولومون كالين سالسين درجاتات بمركابهم نشلمات بغيام بنتوي ناي سنبل هيبرون برهانه ب 27 نتوي نا بوديوم كديب ناور برهانن ناي ناتنت روبيل محرنكا كالين سالسين درجاتات حيزونا بوديوم ديبو أمنا عقبت ناي سنبل إسروم ستيفانوس ب 20 نتوي بس عقبت كون نوبل ميكائيل كاب دندن كم دما ناي ناتنت روبيل محرنكا ناي كالين سالسين ترتاتات رغيبو بغانتا كلب دندن ب 55 ساعات 58 دقائق 16 كايتاتن جول بمخانات الشلاميت 10,000 نافاق تكون كلبات إيريتيل ناسبي كون دما كالين سالسين درجاتات بمحزن تشلمتي 7,000 كم دما 5,000 نافاق وينن أمنا قداما ديفيجن ناي ولك تقدادنتي روبيل محاري ماسولا إفريم سورافيل تسفاتيم زرعوا بلوص اوتان شلمات بقيوم عوتات تقدادمتي كم دما عوتات غانتاتات استدالولهم شلمات كابيد حلافي من محدارون فاينانسن من محدار زوبا ماكلاتو تكي قلتان كالوت لعلوت حلفتي من محدار زوبا ماكل تقبلو زغبركم تعزبتي مسعوتات تقدادمتي زكايرني حتصير قال محتت يسعب سناي مكتال مجمرتا جميرو زفصمنا املاح كبري هنا قتيله صوتا بحفشه صبغ نير زوايت وانجا بغانتايو خن بخلو مالتي وهدت نيرنا بصبغ بقعت كاس لنبرنا نغانتا نيولقن كنعوتلو باقينا مالتي فلا يابنا يبرخا نبر امناي غندع نبر بتعم نعي قدامتنا خوت بتعم ينسرحنا لي سلازي نعون ابايا قندي اتركير نيره ابا خانيك عوت الاخي لماتي ماتو بدرا حماق تطايتنا نيرنا ما نعايزي كون بوتا خاص لنبره افناتي بوتا خدم بعمقالي حجزنا نها صبغ نير بحفشه ابزي صوتا لومسوم استزازمه مالتي رومنا غريشكم دماديام داويت فتيننا خنيرين وستنس كبحفشه ግን መወዳድርቲ ዝነበራ ተቀዳደምቲኩም ድማ በሐፈሻ ንጋን ተዓረግ መወዳድርታ ዝነበራ ክለባት ከመይ ረኺብኩም او بحفشه كل ተጻዋቲ ብጣዕሚ ዝብድሃና ነይረ ምክንያቱ ብጣዕሚ ንፋዓት بسوزي ولا وندرومنا بأديام زمت النبرون بتعم نعيفتنا النيرة جن بقوله جانتاي سلز دقفان نبرة هاني نزعوت بقعنا مالتي مونا متى مركز كابزعوت زي مسرت جرناس كنت أخذ حاسو زي مغناتو بعجونا لو بزحت صوتات شامبين يرتاون درجة كريتور حتري فولو سكمل مدبنا انتاي مدبي أنا بحفشة أمنا يزوا ما أخلت قلوا لي لأن ناي دقة إذا حاسب أملاخ يفتح ملي بحفشة أنا شامبيون ترى بزيادة يزدادوا زلهم كمتي عبد أوتا بمخان متن مالتي سلزي أملاخ يحجزن بزح دال زلهم أنا بحكي طبعاً يرو صوتا كبدي لي غرب حجي سجرة سالادك كانتاي على سلطاني كأي ناس ذكر ياس على باي مالتي بتعمي تي بطاطات كله ريناي
بوخا ولا حنتي تسقم أي نبرون دك كانت هيك أبز درجة أخبت حق زمني نعم كمسكن دلي راي بغرم تمالي عربي استخايلت كاب اسمرا ما يطال بصحكا نسمرا مملاس نبرت او بز سرح كايو وي كاب زراخه بلو صوتاخا نزعوزي دارغاو حيسكا مسيخات كبحافشا تا مدرخ كمين يرانعخا مرة خبار يعني را بوكو غيرن خير مالتي نفس بوكو غيره مسوم ما ب نغحت لاي نواتي مالتي والغبي ماو سالادك كانت هيك تريفو مالغيبم نقدمي تالصيوم أب دنقول تحتاي مالتي أو سكاتو جيرم سكالا خيدة مالتي سوغام نفس فنيوا أنا وخا خدا خيدة مالتي مو ناي نابزي ناي لومي صوتا ناي حمشة كاليت فللي أنتي في خاتي خا كبيد كادو نيرو خمين نيروسكا ناي بحكي مرة كبيد نيرو مغنياتو عسرت جزء سكاتو تات قدر كفتنا لي وعيدو مرة خمسة دك سالادك أنتي كا ورحنتي هاي شجرن مالتي بعلم بديهم يوم كله مو زعود زين من توفيو زعود أنا كلهم بقى كدني نسدراي مالتيو أبز درجة زخبت حقوزني كلايكا أنا وعلى حلواي مالتيو كانت سنبل قبل دلما اللي خمس جندك كانت كده توروار إذا معرب كاس سان حدا كفل سراويت بعلو دياقو في حرا كمسجونا مدل بزي قاطع مز مالتيو ودر كم زراخ بتعم صبونير نزازا وارد ما تدالينا لأن أتينا كابعوس لذي حلنا نبنا غانتا سنبل فلا دحانين صبو حراي اب ناي كالاي ديفيجن نبر اسمرا جيندا اسمرا بصيحكا مملاس او بزفصم كايو برقاو متقعتي مخان مقدادم تخا بزنصف كالهم غفيح ناي غيزي غاب اخا نزي عاوز زياده وحوس غيركا زلخمو نابا تمليسنا كنذكر سكنتا عينتا غباب اخا وسينكا نزي صوتازي كتعوتو الكلكا زلا وتا زوسنكا وسانه خطعوتن خيلا زلا بالحري دما مسايكو زخور نيروم ندم كل تسوات قلنا حاجوزن الشاب تاع داري وقتنا بينك ودو هيدا نوحنا جيزي اي كباب سسترقن 25 سكند امتحان امود اتا كنكص يميرشو تودي امر مو اب نايلومي كتصاوت الكادي خاتي خاوس نتفللي كتعقب كمان يرصقطن يركادو نايلومي مزاز مره نايلومي دارغا ودت يعني ران تايمو انا غانتا طرحنا نمصاتينا تانا غانتا 20 سكند يعني نعاها نعوتي نمصي مو زعوتي لمن توفي عدلك بكا ندقفتي سدرابيتي غانتا سنبل ابي نيوناس زكارس تالنت دانيال يوسف كيف داغمبر كيف ساسا شوات مزغن فوت بزيكا زون ودرات ماونتين بايك تخايدو نيروم اب كل عد مع صوتو 3 36 كيلومتر شفان 8 تقدادمتي كقربو خلو عوتا دمازن سعوبيوم قداماي سرافيل لسمره كاب غانتا ادماس كالاي قدوساتشن كاب غانتا سلينا سالساينا هير اخليلو كاب تسويت رابعاي سيتيدروس كاب سالينا حمشاي باولوس مدهاني كاب 4 سمره شرشاي لامي كبر مسكل كاب تسويت شاوعاي سعيد جمال كاب غودايف شامناي ناهم قبر مسكل كاب كحي بحري تاشعاي هياب يوسف كاب كحي بحري عسراي اسروم رؤسهم كابار ماس قصيلون وددروم زكايدو تقدادمت كل عد مع الصوت 5 تقدادمت دما ن 45 كيلومتر مشفان كاب مبغس حنصاص تبغيسوم نستمدبلهم رحق دما بساعه 7.5 كيلومتر نازوريوم نافصامه بصيحوم ابي موداتا قداماي امن دانيال كابد ماس كالاي بروخ برهانه كاب غودايف سالساي اياد امانويل كاب قح بحري رابعاي ناهر إيشياس كاب غودايف حمشاي شامدوسا كاب غودايف شارشاي هيبرون هابتا كاب تسويت شاوعاي إيتام إيو كاب غودايف شامناي شالوم عالم كاب تسويت تاشعاي مرهاو منقصاو كاب 4 سمرة عسراي يافي سامسوم كاب كيح بحر بمخان وددرون فتسيموم قصيلن وددرون زكرا تقدادم تدق انشتين 28 تقدادمتي 64 كيلومتر مشفان بحبر تبغيسن ኣብ ሰዓት ድማ 32 ኪሎሜትር እናዘወራ ንውድድርን ኣብ ፍጻመ በፂሐን ኣብ መወዳእታ ዝተኻየደ ቅፅበታ ውድድር ቀዳሚት ዕድል ተስፋ ገርግሽ ካብ ሰራሽ ሳዋ ካልአይቲ ራህዋ ብርሃነ ካብ ሳሊና ሳልሰይቲ ቅሳነት ወልደ ማርያም ካብ ጋላነፍሒ ራብዒቲ ራሄል ብርሃነ ካብ ሳሊና ሓምሸይቲ ዋሂድ ኤፍሬም ካብ ሳሊና ሻርሸይቲ ሰሱና ተስፋ ገርግሽ ካብ ሰሊና ሻውዒቲ ደሴት ኢዮብ ካብ ትፅቢት ሻምነይቲ ጽዮን የማነ ካብ ሰሊና ታሽዒቲ ብስራት ስቲፋኖስ ካብ ጋላነፍሒ
ዓስረይቲ የሩሳሌም ፋኑኤል ካብ ኤሪስታር ኣብ መወዳእታ ውድድሮም ዘካየዱ ክልል ዕድመ 17 ዓመትን ልዕል እዩ 128 ተቐዳደምቲ ን55 ኪሎ ሜትር ንምሽፋኖም ብሓባር ተበጊሶም ኣብ ሰዓት ድማ 35.71 ኪሎ ሜትር እናረገፁ ናብ ፍጻመ በፂሖም በዚ መሰረት ድማ ተቐዳዳማይ ሮቤል ዳንኤል ካብ ናትና ውድድሩ ብሓደ ሰዓትን 32 ደቂቕን 37 ካኢትም ዝኾነ ግዜ ቀዳማይ ኮይኑ ክዕወቶ ከሎ ካልኣይ ሴም መርሃዊ ካብ ተፅዊት ሳልሳይ ሄኖስቴኬ ካብ ተፅዊት ራብዓይ ፍረሰላም ሙሴ ካብ ተፅዊት ሓምሻይ ናሆም አማኑኤል ካብ ትጽዊት ሻድሻይ ኬብሮን ቢንያም ካብ ቀይሕ ባሕሪ ሻውዓይ አሌክሳንደር ወድለዝጊ ብውልቂ ሻምናይ ተመስገን ሳሙኤል ጎዳይፍ ታሽዓይ ሲም ፍስሓ ካብ ትጽዊት ዓስራይ ኤቨን ጎይቶም ካብ ኣሰር ብምዃን ተዓዊቶም በዚ መሰረት ተሸለምቲ ክልል ዕድመ 13-14 ሱራፌል ሰመረ ካብ ኣድማስ ብ19 ነጥቢ ቀዳማይ ካልኣይ ኣቶሽን ቅዱስ ካብ ሰሊና ብ16 ነጥቢ ሳልሳይ ስዒድ ጀማል ካብ ጎዳይፍ ብ15 ነጥቢ ብጋንታ ድማ ተሸላሚት ጋንታ ጎዳይፍ ብ26 ነጥቢ ኣብ ክልል ዕድመ 15-16 ተሸለምቲ ቀዳማይ ብእምነት ዳንኤል ካብ ኣድማስ ብ11 ነጥቢ ካልኣይ ዘርሰናይ ቴድሮስ ካብ ኣድማስ ብ11 ነጥቢ ብመዓልቲ ተበሊጹ ሳልሳይ ብሩኽ ብርሃነ ካብ ጎዳይፍ ብ9 ነጥቢ ብጋንታ ተሸላሚት ጋንታ ኣድማስ ብ28 ነጥቢ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚት ዕድል ተስፋ ገርግሽ ካብ ሰራሽ ሰዋ ብ20 ነጥቢ ካልኣይቲ ዋሂድ ኤፍሬም ካብ ሰሊና ብ17 ነጥቢ ሳልሰይቲ ቅሳነት ወልደ ማርያም ካብ ገላ ነፍሒ ብ15 ነጥቢ ብጋንታ ተሸላሚት ጋንታ ሰሊና ብ52 ነጥቢ ኣብ ክልል ዕድመ 17 ዓመትን ልዕል እዩን ቀዳማይ ሮቤል ዳንኤል ካብ ናትና ብ18 ነጥቢ ካልኣይ ሴመርሃዊ ካብ ትጽቢት ብ17 ነጥቢ ሳልሳይ ኣራም ፍጹም ካብ ጽንዓት ብ11 ነጥቢ ብጋንታ ድማ ተሸላሚት ጋንታ ትጽቢት ብ45 ነጥቢ ብዘይካዚ ብፌደሬሽን ቅድም ብሽክለታ ንኡስ ዞባ ተወዲቦ ብምኽንያት በዓል ናጽነት ዝተዳለወ ን35 መድረኻ ዝቕጽል ውድድር ቅድድም ብሽክለታ ብ13 ሚያዝያ ኣብ መንደፈራ ፈሊሞም ኣብቲ ኣስታት 150 ተቐዳድምቲ 5 ዲቪዥናት ዝተሳትፎ ጾታታት ዝስዕ ውፅኢት ተረኺብሎም 25 ተቐዳድምቲ ካብ ዝተሳተፈ ራብዓይ ዲቪዥን ቀዳማይ ዮናታን የማነ ካልኣይ ሄኖስ አብርሃም ሳልሳይ ናትናኤል የማነ 28 ተቐዳድምቲ ዝተሳተፈ ሳልሳይ ዲቪዥን 20 ዙርያ ንምሽፋን ኣብ ዘካየዶ ጾታ ቀዳማይ ፋኑኤል ሞጎስ ካልኣይ ሙኒር ማሕሙድ ሳልሳይ ኤቨን ፍጹም ዕውታት ኮይኖም ሰለስተ ቅጾታ ውድድር ዘጠቓልል 35 ዙርያ ንምሽፋን ኣብ መንጎ 66 ተቐዳድምቲ ካልኣይ ዲቪዥን ዝተኻየደ ጾታ ኣዝዩ ሰሓቢ ምንቅስቓስ ዝተራእየሉ ነይሩ ብመሰረት ናይ ሰለስቲኡ ቅጾታ ውድድር ድምር ነጥቢ ድማ ማሕመድ ኑር ሁሴን ቀዳማይ ዮናታን ኣስመሮም ካልኣይ ከምኡውን ኣማኑኤል ዮውሃንስ ሳልሳይ ብምዃን ተዓዊቶም 20 ተቐዳድምቲ ደቂ ኣንስትዮ 15 ዙርያ ንምሽፋን ዘካየዶ ጾታ ብዓብላነት ተቐዳዳሚት ዳናይት ሽመንዲኡ ተዛዚሞም ዳናይት ንብሙልአን ተቐዳድምቲ ብዙርያ ብምግላፍ 22 ነጥቢ ሓፊሳ ዕውቲ ናይቲ ዕለት ኮይና ኣብ መወዳእታ ብጋንታታት ምምሕዳር ከባቢታት ዝተሓወፉ ዝርከቦን 39 መንስያት ተቐዳድምቲ ቀዳማይ ዲቪዥን 45 ዙርያ ንምሽፋን ኣብ መበገሲ መስመር ተረኺቦም እቲ ጾታ ነጥቢ ዘውህብ ሰለስተ ቅጾታ ውድድር ዝተሰራዐሉ ነይሩ ብድምር ነጥቢ ናይ ሰለስተ ቅጾታ ውድድር ድማ ፍረሰላም ዓንዲ ሃይማኖት ካብ ዓዲ መንጎቲ ቀዳማይ ካልኣይ ሄኖክ ገብሪ ህይወት ካብ ዓዲ መንጎቲ ሳልሳይ ድማ ሴም ግርማይ ካብ ኩዶ ፈላሲ ብምዃን ውድድሮም ሳዚሞም ውድድራት ኣትሌቲክስ ኣብያተ ትምህርቲ ዞባ ደቡብ ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ መንደፈራ ተቓኒዑ ብጨንፈር ምሽት ትምህርቲ ዞባ ደቡብ ዝተወደባ መንጎ ናይ ማእከላይን ካልኣይን ደረጃታት ኣብያተ ትምህርቲ ውድድራት ኣትሌቲክስ ብ12 ሚያዝያ ኣብ ስታድየም ከተማ መንደፈራ ተኻይዱ እቲ ካብ 12 ንኡስ ዞባታት ናይቲ ዞባ ዝመፁ ልዕሊ 550 ተምሃሮ ኣትሌታት ዝተሳትፎ ውድድራት ጉያ ዳርባ ዓረርን ጭማራን ዘላ መሬት ዘጠቓለለ ኮይኑ ፈለማ ኣብ ናይ ማእከላይ ደረጃ ዝተረኸበ ውፅኢት ይስዕብ ኣብ 100 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚት ፍሮዊን ሃብተ ጋብር ካብ ዓዱ ኻላ ካልእቲ ዳዕሪት በራኺ ካብ እምኒ ሓይሊ ሳልሰይቲ ራድያ መሐመድ ካብ ሰንዓፈ ኣብ 100 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሃኒባል ዘካርያስ ካብ ማይምነ ካልኣይ ገብረ ድንግል ወልደ ገብርኤል ካብ ዓዱ ኻላ ሳልሳይ መሐመድ ዓሊ ዑመር ካብ ማይ ዓይኒ ኣብ 400 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚት ወሓዚት ማሕርካ መንደፈራ ካልእቲ ሰሚራ መሐመድ ካብ ዓዱ ኻላ ሳልሰይቲ ደሴት ፍስሓ ጽን ካብ ድባርዋ ኣብ 400 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሳልሕ ኢብራሂም ካብ ሰንዓፈ ካልኣይ መርሃዊ መኮንን ካብ ማይምነ ሳልሳይ ተስፋ ልደት ግርማይ ካብ ድባርዋ ኣብ 800 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚት ሊድያ ተስፋይ ካብ ዓዱ ኻላ ካልእቲ ዳናይት በሪህዋ ካብ ማይምነ ሳልሰይቲ ሲልቫና ሳሙኤል ካብ መንደፈራ ኣብ 800 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ የማነ አማኑኤል ካብ ድባርዋ ካልኣይ ኤርምያስ ሰይፉ ካብ ጾሮና ሳልሳይ ዳዊት ዕቑባዝጊ ካብ ዓርዛም ኣብ 1000 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚት ሕሪት ሃብተ ካብ ዓዱ ኻላ ካልእቲ ዛራ ብርሃነ ካብ መንደፈራ ሳልሰይቲ ቤተልሔም ተወልደ መድህን ካብ ሰገነይቲ ኣብ 1000 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ክብሮም አማኑኤል ካብ መንደፈራ ካልኣይ ወሃብ ጀማል ካብ እምኒ ሓይሊ ሳልሳይ ዳንኤል ብርሃነ ካብ ማይምነ ኣብ ናይ ካልኣይ ደረጃ ውድድራት ጉያ ዝተረኽበ ውፅኢት ምስ ንምልክት ድማ
ኣብ 100 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ሲፎራ ክብሮም ካብ ዓዱ ኻላ ካልአይቲ ሰገን ክብሮም ካብ ደቂ ኣምሓረ ሳልሰይቲ ራህዋ የማነ ካብ እምነ ሓይሊ ኣብ 100 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ማርቲኒ ሮመዳን ካብ ደቂ ኣምሓረ ካልኣይ ሜሮን ግርማይ ካብ ድባርዋ ሳልሳይ ኤቨን ዳንኤል ካብ እምነ ሓይሊ ኣብ 400 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ኣራንሺ ተኽሉ ካብ ድባርዋ ካልአይቲ ሰምሃር ተኽለ ካብ ዓረዛ ሳልሰይቲ ሄርሜላ ከሰተ ካብ ሰንዓፈ ኣብ 400 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሚልዮን ጎይቶን ካብ ዓዱ ኻላ ካልኣይ ጄስዋን ፋንኤል ካብ ደቂ ኣምሓረ ሳልሳይ ፍጹም መኮነን ካብ ማይ ምነዕ ኣብ 1500 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ኣሕላም ዑስማን ካብ ደቂ ኣምሓረ ካልአይቲ ነገሰት ሙሴ ካብ መንደፈራ ሳልሰይቲ ሳምራይት ሙሴ ካብ ዓረዛ ኣብ ተመሳሳሊ ርሕቀት ናይ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሳይሞን ሙሴ ካብ መንደፈራ ካልኣይ ናትናኤል ገብረ ሚካኤል ካብ ዓዱ ኻላ ሳልሳይ ተመስግን ሳሙኤል ካብ ደቂ ኣምሓረ ኣብ 3000 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ደሊና ግርማይ ካብ መንደፈራ ካልአይቲ ወይና ሃብተ ካብ ዓዱ ኻላ ሳልሰይቲ ሳሮን ናይዝጊ ካብ ማይ ምንም ኣብ 3000 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ኣቤል ዕቑበ ካብ ዓዱ ኻላ ካልኣይ ሓበን ኣማኑኤል ካብ ዓዱ ኻላ ሳልሳይ ምርሃው ዓንደ ካብ መንደፈራ ኣብ ማእከላይ ደረጃ ዝላ መሬትን ዳርባ ዓረርን ዝተረኽበ ውፅኢት ድማ ዝስዕብ እዩ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ዝላ መሬት ቀዳሚቲ ስኒት ኪዳነ ካብ እምነ ሓይሊ ካልአይቲ ዳናይት መብራቱ ካብ ድባርዋ ሳልሰይቲ መርሃዊት አንጎሶን ካብ ዓዱ ኻላ ኣብ ተመሳሳሊ ጾታ ናይ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዮሃንስ አብርሃም ካብ ሰገነይቲ ካልኣይ ሜሮን ሃብቶን ካብ ዓዱ ኻላ ሳልሳይ መሓሪ ሰምራብ ካብ ድባርዋ ኣብ ልዕሊ ዝላ ናይ ደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ኣፍራሕ መሓመድ ካብ ዓዱ ኻላ ካልአይቲ ኮኸብ በረኸት ካብ ድባርዋ ሳልሰይቲ ፍሮይኒ በረኸት ካብ ዓረዛ ኣብ ልዕሊ ዝላ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ኣሚናዳብ ሓይሎም ካብ ዓዱ ኻላ ካልኣይ ኢሳቅ ወልደ ዮሃንስ ካብ ሰገነይቲ ሳልሳይ ኣማኑ መሐመድ ሓጎስ ካብ እምነ ሓይሊ ኣብ ናይ ካልኣይ ደረጃ ተወዳደርቲ ዝተረኸበ ውፅኢት ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ናይ መሬት ዝላ ቀዳሚቲ ቤቴል ተኽለ ማርያም ካብ ደቂ ኣምሓረ ካልአይቲ ድሌት ኢሳ ካብ ዓዱ ኻላ ሳልሰይቲ ቅሳነት ቀለሙ ካብ ዓረዛ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ጆቫኒ ገብረስላሴ ካብ ሰንዓፈ ካልኣይ መሐመድ ዓብዱላ ካብ ደቂ ኣምሓረ ሳልሳይ ፊልሞን መሓሪ ካብ ማይ ምነ ኣብ ልዕሊ ዝላ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ወይኒ በረኸት ካብ መንደፈራ ካልአይቲ ሳምራይት መለስ ካብ ደቂ ኣምሓረ ሳልሰይቲ ኤደን ሃይለ ካብ ዓረዛ ኣብ ልዕሊ ዝላ ናይ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሴም ሃብታብ ካብ መንደፈራ ካልኣይ ጅምዕ ሱሌማን ካብ ሰንዓፈ ሳልሳይ ፋኑኤል ብርሃነ ካብ ዓዱ ኻላ ኣብ ኩሉ ዓይነታት ስፖርት ቡልቂ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዕዉታት ንዝኾኑ ኣትሌታት ናይ ገንዘብን መዳልያን ተሸለምቲ ክኾኑ ብሁልነቱ ኣብ ናይ ማእከላይ ደረጃ ተወዳደርቲ ኣትሌታት ዕዉት ዝኾነ ንዞባ ዓዱ ኻላ ከምኡ ድማ ኣብ ናይ ካልኣይ ደረጃ ዕዉቲ ዝኾነ ንዞባ መንደፈራ ዋንጫ ተሸሊመን ብሓፈሻ ውፅኢት ናይ ክልቲኡ ደረጃታት ንዞባ ዓዱ ኻላ ንመንደፈራ ኸቲላ ጎለል ኣትሌቲክስ ኣብያተ ትምህርቲ ዞባ ደቡብ ብምዃን ዓባይ ዋንጫ ዓቲራ ስፖርታዊ ውድድራት ኣብያተ ትምህርቲ ዞባ ማእከል ይቕፅል ኣሎም በዚ መሰረት ውድድር ቼዝ ኣብያተ ትምህርቲ ዞባ ማእከል ድማ ተዛዚሙ ዝተረኽበ ውፅኢት ድማ ነዚ ይመስል ኣብ ውድድር ቼዝ መባእታ ተምሃሮ ቀዳመይቲ ሃና ዮሴፍ ካብ ጎዳይፍ ካልአይቲ ናሪማን የማነ ካብ ዓዲ ጓዕራ ሳልሰይቲ ቅዱስ ሳሙኤል ካብ ኢራፋይለ ኣብ ውድድር ማእከላይ ደረጃ ቼዝ ቀዳማይ ፍቁር የማነ ካብ ባና ካልኣይ ለውሃት ርእሶም ካብ ሰንበል ሳልሳይ ሰናይ ሃይለ ካብ ፍኖተ ጥበብ ኣብ ውድድር ካልኣይ ደረጃ ውድድር ቼዝ ቀዳማይ ሳሙኤል መንግስ ካብ ሰንበል ካልአይቲ ኤልሻሎም ኢስያስ ካብ ደንበሰን ሳልሳይ ሙሴ ኣርኣያ ካብ ድንድን ብምዃን ተዓዊቶም ጎለል ካብ መባእታ ቤት ትምህርቲ ደንበሰንበል ካብ ማእከላይ ደረጃ ኣዱሊስ ካብ ካልኣይ ደረጃ ድማ ሰማዕታት ዕዉታት ዝኾና ኣብያተ ትምህርቲ እየን ዝተዳለወለን ሽልማት ድማ ካብ ኢድ ዝተፈላለዩ ሓለፍቲ ተቐቢሎም ብዘይካዚ እውን ውድድር ባይታ ቴንስ ተዛዚሙ እዩ ሰንበት ሰዓት 8 ቅድሚ ቀትሪ ጀሚሩ ኣብ ሜዳ ደንበሰንበል ዝተኻየደ መዛዘም ግጥማት ብዙሓት ኣፍቀር ስፖርትን ወለዲ ስፖርታውያን ተምሃሮን ሓለፍትና ዝተረኽብሉ ብኽብ ዝበለ ድምቀት እዩ ተዛዚሙ ኣብቲ ዕለት 3 ግጥማት ናይ መዛዘሚ ተኻይዱ ድሕርቲ መዛዘመ ሓፂር ፀብጻብ ብሓላፍ ስፖርት ጨንፈርምሲ ትምህርቲ ዞባ ማእከል መምህር ሙሳስ ገገዝሀይ ኣብ ዝሓለፈ ዓመታት ብውሱን ደረጃን ዓቕምን ዝነበረ ኣብዚ እዋን ድማ ካብ 2 ካታጎሪ ናብ 3 ካታጎሪ ክምባሉ ማለት እንሆ ድማ ሎሚ ከም መቕፀልታ ናይታ መንጎ ናይ መባእታ ኣብያተ ትምህርቲ ተሰሪዑ ትማሊ ሰንበት ዝተዛዘመ ተወዳደርቲ ኮይኖም ናብ ሽልማት በቂዖም ዘለዉ ተምሃሮ እዮም ብምባል ሓፂር ቃል ኣስሚዑ ኣብ ዝተኻየደ ውድድር ዝተረኽበ ውፅኢት ነዚ ይመስል ኣብ ውድድር ባይታ ቴንስ መባእታ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ቅሳነት ተኽለ ሃይማኖት ካብ ኢራፋይለ ካልአይቲ ከነኣን ሙሴ ካብ ኢራፋይለ ሳልሰይቲ ዶሪስ እንድሪያስ ካብ ደንበሰንበል ብምዃን ተዓዊተን ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳማይ ሳሙኤል ኣስመሮም ካብ ዓወት ካልኣይ ቅዱስ ሰሎሞን ካብ 4 ኣስመራ ሳልሳይ ናታን አንጎሶም ካብ 4 ኣስመራ ኣብ ማእከላይ ደረጃ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ቅዱሳን ገብራይ ካብ ኣዱሊስ ካልአይቲ ሮዳስ እንድሪያስ ካብ ደንበሰንበል ሳልሰይቲ ኣርያም ተኽለ ሃይማኖት ካብ ዳሉል ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳማይ እፎይታ ግርማይ ካብ ዓወት ካልኣይ ዮናታን ሰሎሞን ካብ ዳሉል ሳልሳይ ላሜክ ሶምኦን ካብ ደንበሰንበል ኣብ ካልኣይ ደረጃ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ሰምሃር መንግስታዊ ካብ ቀይሕ ባሕሪ ካልአይቲ ሻሎም ኣሚነ ካብ እምባሃራ ሳልሰይቲ ሳሮን
ልኡል ካብ ደንበ ሰንበል ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳማይ ሜሮን ደበሳይ ካብ ደንበ ሰንበል ካልኣይ ናትናኤል ታደሰ ካብ ኢሳት ወልደምድን ሳልሳይ የዲድያ ሳሙኤል ካብ ደንበ ሰንበል ብምዃን ተዓዊቶም ዝተዳለወሎም ናይ ራኬትን መዳልያን ሽልማት ድማ ካብ ኢድ ኣመሓዳሪ ዞባ ማእከላት ፍሳይ ሃይለ ከምኡ ድማ ኣመሓዳሪት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃ ካብ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተ ጋብርን ዝተፈላለዩ ሓለፍትን ተቐቢሎም ጎኒ ጎኒ ናይዚ ናይ ካልኣይ ደረጃ ቤተ ትምህርቲ ግጥማት ኩዕሶ እግሪ ኢድ ንደረጃን ዋንጫን ዝበፅሓ ዘንስዕባ ቤተ ትምህርቲ እየን ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ሓላይ ምስ ቀይሕ ባሕርን ደረጃ ኣስመራ ሓፈሻዊ ምስ ባርካ ድማን ዋንጫ ብደቂ ተባዕትዮ ድማ ድያ ምስ እምባሃራን ደረጃ ሰሓርቲ ምስ ባርካ ድማን ዋንጫ ክጠማጠማ እየን ብዘይካዚ ብጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ተወዲቡ ክካየድ ዝቐነየ ስፖርታዊ ውድዳት ኣካላውን ኣእምራውን ስንክልና ዘለዎም ተምሃሮ ኣብ መንጎ 12 ናይ መባእታ ቤተ ትምህርቲ ኣብ 4 ምድብ ተመዲበን ብግጥማት ኩዕሶ እግሪ ኣትሌቲክስ ዘካየዱ ስሩዕ ናይ ሓደ ዙርያ ግጥማት ኣብ ሜዳ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ዝተኻየዱ ንጥፈታት 12 ጋንታታት ደቂ ተባዕትዮ 11 ጋንታታት ደቂ ኣንስትዮ ብድምር 123 ናይ ኣእምራውን ኣካላውን ስንክልና ዘለዎም ተምሃሮ ተሳቲፎም እዚ ንተኸታታሊ 3 መዓልታት ዝተኻየዱ ንጥፈታት ድማ ስዕ ውፅኢት ተረኺቦሎም ኣብ ውድድር ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ቤት ትምህርቲ ሰንበል ካልኣይቲ ቤት ትምህርቲ ጎዳይፍ ሳልሰይቲ ቤት ትምህርቲ ዓዱ ጓዕዳድ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ድማ ቀዳሚት ቤት ትምህርቲ ፍሬ ህይወት ካልኣይቲ ቤት ትምህርቲ መደበር ሳልሰይቲ ቤት ትምህርቲ ሰንበል ኣብ ውድድር ኣትሌቲክስ 70 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ፍናን ዮናስ ካብ ቤት ትምህርቲ ዳህላ ካልኣይቲ ፌቨን ዕቑባ ሚካኤል ካብ ዓዱ ጓዕዳድ ሳልሰይቲ ኣራራት ስምዖን ካብ ቁሸት ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ቀዳማይ እሰይ ብርሃነ ካብ ሰንበል ካልኣይ እሰይ ሽሻይ ካብ ሓመድ ኢድሪስ ዓዋተ ሳልሳይ ኣቢና ኣብ መሓሪ ተዓዊቶም ኣብ ናይ 100 ሜትሮ ዝተኻየደ ውድድር ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ፍትሓዊት ስቲፋኖስ ካብ ሰንበል ካልኣይቲ ሳብሪና ፀሃየ ካብ ሓመድ ኢድሪስ ዓዋተ ሳልሰይቲ ጀውሃር መሐመድ ኑር ካብ ፍረ ህይወት ዕወታት ክኾና ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳማይ ኣቤል ሓድጉ ካብ ፍኖተ ጥበብ ካልኣይ ፌንሃስ ዘርአብሩኽ ካብ ፍረ ህይወት ሳልሳይ ያፌት ወልደ ኪዳን ካብ ዓዱ ጓዕዳድ ዕውታት ኮይኖም ኣብ ቅድድም ብክሻ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ጀውሃር ሓመድ ኑር ካብ ፍረ ህይወት ካልኣይቲ ሳብሪና ፀሃይ ካብ ሓመድ ኢድሪስ ዓዋተ ሳልሰይቲ ፍናን ያሬድ ካብ መደበር ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳማይ ያፌት ወልደ ኪዳን ካብ ዓዱ ጓዕዳድ ካልኣይ ናውዳ ራእያ ካብ ፍረ ህይወት ሳልሳይ ኣቤል ሓድሽ ካብ ፍኖተ ጥበብ ፀለል ዝበሉ እዮም ኣብ ናይ ጽኡማን 70 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ብሄር ዳዊት ካልኣይቲ ኣዜብ ገብረ ልኡል ሳልሰይቲ ህያብ ኣስመሮም ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳማይ ዓብዱረዛቅ ዓብዱራሕማን ካልኣይ ሪያን ዓብዱኑር ሳልሳይ ኬብሮን ገብረ ዮሃንስ ኣብ ናይ ዓበይቲ ናይ ጽኡማን 100 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ኑራ ዓብደላ ካልኣይቲ ሱዛና ተስፋለም ሳልሰይቲ ሜላት ሳምሶም ብደቂ ተባዕትዮ 100 ሜትሮ ቀዳማይ ናኦድ ዕቑባይ ካልኣይ ሬድዋን ዓብደላ ሳልሳይ ቢንያም ተስፋለም ዕውታት ክኾኑ እንከለዉ ኩሎም ተወዳደርቲ ካብ ቤት ትምህርቲ ጽኡማን ኣስመራ እዮም ከምኡውን ተምሃሮ ቤት ትምህርቲ ዓይነት ስውራን ኣብ ረሃባታ ኣብ ሜዳ ቤት ትምህርቶም ማለት ውድድር ጎል ቦል 3-3 ዝተሳትፎ ጾታታት ኣካይዶም ዝተረኽበ ውፅኢቱ ድማ ይስዕብ መስል ብደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ጋንታ ቡዶ ካልኣይቲ ተስፋ ሳልሰይቲ ባና ዕወታት ክኾና እንከለዋ ብደቂ ተባዕትዮ ድማ ቀዳሚቲ ናቕፋ ካልኣይቲ ፈንቅል ሳልሰይቲ መረብ ብምዃን ዝተዳለወሎም ሽልማት ተዓዲሎም ክብል ካብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ዝበፅሓና ሓበሬታ የፍለጥ ሻምፒዮን ኩዕሶ መርበብ ዞባ ማእከል ብቐዳምን ሰንበትን ኣብ ሜዳ ፖቾ ፊልያ ተኻይዱ ነይሩ ብቐዳም ንጋንታታት ቀዳማይ ዲቪዥን ኣብ ዘካየዳሉ ፈለማ ጋንታታት ደቂ ኣንስትዮ ሳዋን መኽተንን ተረኺበን ኣብ ፈልመይቲ ክፋል ጾታ ሳዋ 25-18 ተዓዊታትላ ነይራ ኣብ ሰዓበት ካልኣይቲ ሴት መኸተብ ተጻወቲ ሊድያ ስልጣንን ሓናዲ ሓፊዝን እናተቐለሳ ዓብላልነት ዘርኣየሉ ነይሩ ከም ውፅኢቱ ድማ 26-24 ተዓዊተን ኣሉ ጾታ ማዕረ ውፅኢት ሓደ ሓዳብ ዝቕጸለሉ ሳዋ ንሃጓፍ መኸተብ መዝሚዘን ተደራራብ መጥቃዕቲ ኣብ ዘካየደሉ ሰሊጥወን 25-10 ክዛዝማ ኣኪኢለን ጾታ ብመርሒነን ሳዋ 2-1 ናብ 4ይ ሴት ኣምሪሑ ክልቲአን ጋንታታት ተቐራራብነቱ ኣብ ዘመዝገባሉ ዝነበራ እዋን ሳዋያ ቀዲማ 25-22 ብምዛም ብድምር ውፅኢት 3-1 ተዓዊታ ብሰዓበት ግጥም ንጋንታታት ደቂ ተባዕትዮ ተስፋን ሳዋን ያራኺባ ሱምያ ተጻወቲ ዝሓቆፈት ሳዋ ኣብ ልዕልታ ካብ ግዜ ናብ ግዜ ድሓ ምንቅስቓስ ተርኢ ዘላ ተስፋ ኣከታቲላ 25-11 25-17 25-17 ብምስዓር ብድምር ውፅኢት 3 ባዶ ተዓዊታ ቀፂለን ዝተረኸባ ጋንታታት ደቂ ተባዕትዮ እታ ብካልኣይ ዲቪዥን ዝሰገረት ባሰልጠንቲ ሂላል ሓምድን ዮዲት ፍትውን ትስልጥን ሰላም ምስታን ሓይለ ኣየር ዝወከለት ክንፊ ተራኺበን ካብ ምፍላም ጾታ ትሒዙ ሓያል ምጥቃዕ ምክልኻል ንኩዕሶ ካብ ድሕሪት ምምላስ ብሉፅ ምንቅስቓስ ተራእዩ ኣብ ፈልመይቲ ሴት ሓይለ ኣየር መሪሓ እኳ ተኸደት ሰላም ኣሕሊፋ ክትባ ኣይመረፀትን ብፀቢብ ውፅኢት
26-24 ክትዕወት ከላ ኣብ ካልእ ሴት ድማ ሓይሊ ኣየር ዓብሊላ 25-16 ብምስዓር ንጾታ ናብ 1-1 ቀይረቶ ኣብ ሰዓበት ክፋል ጾታ ጋንታ ሰላም በቶም ካብ ጎና ዘይፍለዩ ደገፍታ ማሚቓ ንሓያል ምጥቃዕቲ ሓይሊ ኣየር ክትብድህ ብተረርቲ ህርሚትን ከተጥቅዕ እኳ እንተውዓለት ንዓወት ዝመርሓ ውፅኢት ግን ኣይነበረን ሓይሊ ኣየርያ ኣከታቲላ ብተጻወታ ሰምራ ሃይለ ሚካኤል ሰናይ ይርጋ ኣብርሃም ተኽለ ሃይማኖት ዝነበረት ጽቡቓት ፈተነታት ተሓጊዛ ነጥቢ ብምቑጻር 25-16 25-18 ከምኡ ድማ ኣብ ራብዒት ሴት 25-16 ብምዕዋት ንጸወታ 3-1 ምኽትንታ ጌራትሉ ሻምፒዮን ኩዕሶ መርበብ ዞባ ማእከል ብሰንበት እውን ኣብ ዝቐጸለሉ ዝስዕ ውፅኢት ተረኺቡሎ ኣብ ውድድር ሳልሳይ ዲቪዥን ደቂ ኣንስትዮ ፍትሒ ንደንበ ሰንበል 2-0 ደቂ ተባዕትዮ ደንበ ሰንበል ንድያ 2-0 ኣብ ውድድራት ካልኣይ ዲቪዥን ድማ ዕዳጋ ሓሙስ ንክንፊ 2-1 ራብዒት ናይ መዛዘሚትን ተሰሪዓ ዝነበረት ጋንታታት ካልኣይ ዲቪዥን ደቂ ተባዕትዮ ጋላ ነፍሕን ድያእንን ዝነበረ ጾታ ድማ እቲ መሳጢ ዝነበረ ግጥም ነይሩ ጋላ ነፍሒ ድማ 2-1 ብምዕዋት ምቁር ዓወታ ኣስተማቒራ ተጻዋታይ ጋላ ነፍሒ ኣሌክሳንደር ዘረማርያም ከምኡውን ካብ ጋንታ ድያ ኣክረም ሮሞዳን ሓመድ ዓብደልቃድርን ብጾቶም ካብ ተዓዘብቲ ናኣዳ ረኺቦም እዮም ኣብ ቱርኪ ንዝሓለፉ 4 መዓልትታት ኣብ ምክያድ ጸንሐ ዙር መርሲን ሰንበት 13 ሚያዝያ ብራብዓይ መድረኹ ተዛዚሞም ኣብዛ መድረኽ ድማ ተቐዳደምቲ 120 ኪሎ ሜትር ዝርሕቐታ ኣብ ሰጣሕ ጎልጎል እትካየድ ንናሽኳ ተቐዳደምቲ እተርብሕ መድረኽ ከካይድ እዩ መደብ ወፂሎም ኣብ መወዳእታ ኣብ ዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ድማ ፖላንዳዊ ጃኮብ ማሬስኮ ንውድድሩ ብ2 ሰዓትን 28 ደቂቕን 6 ካልኢትን ብምዛም ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ወዲ ሃገሩ ቶማስ ባርዚኒስኪ ብተመሳሳሊ ግዜ ድሒሩ ካልኣይ ከኣቱን ከሎ ሓድሽ ኣባል ባይክኤድ ሚልኪያስ ማእከለ ድማ ብተመሳሳሊ ሰዓት ሳልሳይ ተርታ ብምሓዝ ንፈለማ ግዜ ብማልያ ሓዳስ ክለቡ ባይክኤድ ናይ ፖድየም ዓወት ኣመዝጊቦም ዝተረፉ ኤርትራውያን ተቐዳደምቲ ምስ ዕውት ብተመሳሳሊ ግዜ ዳዊት የማነ መበል 53 ጴጥሮስ መንግስት መበል 65 ናትናኤል ብርሃነ መበል 78 ዩኤል ሃብታብ መበል 79 ኤቨን የማነ መበል 81 መትከል ኢዮብ ድማ መበል 91 ተርታ ሒዞም ሕንጻጽ ረጊጾም በዚ መሰረት ደቡብ ኣፍሪቃዊ ስቴፋን ዴቦንድ ዕውት ሻውዓይ ውድድር ዙር መርሲን ብምዃን ተዓዊቱ ዳዊት የማነ 5 ጴጥሮስ መንግስት ሻምናይ መትከል ኢዮብ መበል 14 ናትናኤል ብርሃነ መበል 17 ዩኤል ሃብታብ መበል 37 ሚልኪያስ ማእከለ መበል 50 ኤቨን የማነ ድማ መበል 54 ተርታ ሒዞም ውድድሮም ዛዚሞም ብነጥቢ ሰርቢያዊ ሚሃጅሎ ስቶሊች ብ14 ነጥቢ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ዳዊት የማነ ብ4 ነጥቢ 10 ሚልኪያስ ማእከለ ድማ ብ3 ነጥቢ መበል 13 ተርታ ተሰሪዖም ኣብ ናይ ዓቐብ ቼክ ሪፐብሊካዊ ሚሼል ሹራን ብ25 ነጥቢ ኣንበሳ ዓቐብ ዙር መርሲን ኮይኑ ኤቨን የማነ ብ8 ነጥቢ 5 ዳዊት የማነ ብ7 ነጥቢ 6 መትከል ኢዮብ ብ4 ነጥቢ 9 ዩኤል ሃብታብ ድማ ብ3 ነጥቢ 10 ተርታ ሒዞም ሃንጋርያዊ ፌልድሆቨር ብሉጽ መንእሰይ ዙር መርሲን ኮይኑ ተዓዊቱ ዩኤል ሃብታብ መበል 14 ሚልኪያስ ማእከለ መበል 21 ኤቨን የማነ ድማ መበል 23 ተርታ ሒዞም ብጋንታ ድማ ማሌዥያዊ ትሬንጋኑ ፖሊጎን ቲም ቀዳሚት ኮይና ተዓዊታ ብፌደሬሽን ኩዕሶ እግሪ ዞባ ማእከል ዝተወደበ ውድድር ሱፐር ዲቪዥን ኤ ዞባ ማእከል ትማሊ ሰንበት ኣብ ስታዲየም ኣስመራ ቀፂሉ ነይሩ መበል 13 ግጥማት ሻምፒዮን ሱፐር ዲቪዥን ኤ ኩዕሶ እግሪ ዞባ ማእከል ትማሊ ሰንበት 13 ሚያዝያ 2025 ኣብ ዝቐጸለሉ ደንደን ኣዱሊስ ብጸቢብ 1-0 ብምስዓር ዘይተሰዓር ነታ ቀፂላቶ ቀይሕ ባሕር ንጎሬፍ 5-1 ክትዕወተላን ከላል ተሓሪር ምስ ሓይሊ ኣየር 1-1 ተፈላለያ ፈለማ ግጥም ፍርቂ መዓልቲ 22 ነጥቢ ሒዛ ሳሳይ ደረጃ ዘላ ተሓሪር ምስታ 13 ነጥቢ ብምሓዝ ሻሻይ ደረጃ ዘላ ሓይሊ ኣየር ገጢማ ክልቲን ጋንታታት ደረጃታት ንምምሕያሽን ንምዕቃብን ሃቂነን ኣትየን ክንፊ ማለት ናይ ሓይሊ ኣየር ጾታ ምስ ፈለመ ኣብ 7 ደቂቕ ካብ ቢላል መሐመድ ጣህር ብዝረኸታ ሸቶ 1-0 መሪሓ التحرير نصوتا نمعراي بحيال صعر انت أطوت قدامت 45 دقائق بمرحنة كن في حد بادو نعرفتي أمريحن دحر عرفت أبزغط صلت صوتا كن في نمرحنة تانم عقاب التحرير نمتعراي بزغورتو صعري أما بسوعن 5 دقائق محمد أنوار بزمز قباشوتو حدا بحدا مسكن في تمعرارع صوتا دو محارب حدا تزازيم بولسو صوتاني زقطم ناي كن في نافع محمد صالحي قتيلن ساعات كلتا قيح بحرن قرايفن تراخيبن قيح بحري صوتا مش جمرا مبع 20 كلتن كاب بين هورامانيل بزرغتا شتو حد بادو مريحان عرفت وصيا
ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ጾታ ቀይሕ ባሕሪ ኣብ መበል 47 ደቕ መገዲቲ ድሕሪ ዕረፍቲ ቀይራ ዘእተወቶ ስሞን ኣስመላሽ ከምኡ ድማ ብመበል 67 ደቕ ካብ መድሃኔ ረዲን ብዝረኸብተን 3 ሸቶታት 3 ባዶ መሪሕነት ሒዛ ቀይሕ ባሕሪ ብዘመዝገበቶ ደዋይ በለትን ቤንሁር ኣማኑኤል ስሞን ኣስመላሽ ኣብ መበል 86 ከምኡ ድማ 88 ደቓይቕ ንገዛእ ርእሶም ንጋንቶምን ከክልተ ሸቶታት ኣመዝጊቦም ጎዳይፍ መምለሲት ገዛኣ መበል 87 ደቕ ካብ ተመስገን ተስፋያ ረኺባታ ጾታ ድማ ብዓወት ቀይሕ ባሕሪ 5-1 ተዛዚሙ ቡልስ ወጻእታ ናይ ዝግጥም ናይ ቀይሕ ባሕሪ ቤንሁር ኣማኑኤል ኣብ መወዳእታ ሰዓት 4 ልዑል ኣተኩሮ ዝተዋህቦ ግጥም ዓበይቲ ጋንታታት ደንደንን ኣዱሊስን ነይሩ ከም ትጽኢቱ ድማ ጽቡቕ ተወዳዳርነትን ተምሳጥን ዝፈጠረ ብተዓዘብቲ ድማ ኣድናቖት ዘትረፈ ግጥም ተኻይዱ ኣዱሊስ ናብ ደንደን ብምጻእ ክትፍትን ከላን መስመር መጥቃዕቲ ደንደን ደው ከተብል ክኢላ ደንደን ዕረፍቲ ኣብ ምውጻእ ክልተ ውዱኣት ክዓሳሱ ምስ ዓንዲ ልዳት ተራጺመን ዝተመልሳ ኣባኺና ንዕረፍቲ ድማ ዘን ክለባት ባዶ ባዶ ተፈላለየን ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ጾታ ተወዳዳርነት ናይ ጋንታታት ሓይሉ ቀሪቡ ኣብ መበል 75 ደቂቕ ናይ ደንደን ሴም ብርእሱ ሸቶ ብምዝጋብ ንወጥሪ ጋንቱ ብምህዳ ጋንቱ ሓደ ባዶ ተዓውታ ንኽትወፅእ መሪሕ ተራ ተጻዊቱ እዩ ኣብዛ ጾታ ተኸላኻላይ ደንደን ዮሴፍ ጸጋይ ብክልተ ቢጫ ካርድ ካብ ሜዳ ተባሪሩ እዩ በዚ መሰረት መደብ ጾታ ሻምፒዮን ሱፐር ዲቪዥን ዞባ ማእከል ጽዋሕ ሰሉስ ካብ ሰዓት 2 ጀሚረን ኣስመራ ቢራን ፓራዲዞ ከምኡ ድማ ማይ ተመናይ ምስ ኩባንያ ሰንበል ክራኸባን መበል 10 ግጥም ሻምፒዮና ደቂ ኣንስትዮ ኩዕሶ እግሪ ዞባ ማእከል ቀዳሚ 12 ሚያዝያ ቀጺሉ ነይሩ ደንደን ኢንሹራንስ ኩባንያ ህንጻ ሰገን ድማ ንመጋጥም ተንስሒሮን ወፅየን ፈለማ ፍርቂ መዓልቲ ኩባንያ ህንጻ ሰገን ምስ ዕዳጋ ሓሙስያ ገጢማ ምኩራት ተጻወቲ ዝሓዘት ኩባንያ ሰገን ነታ ብዙሕ ዓቕምን በዓትን ዘይብላ ዕዳጋ ሓሙሳይ ናሕሴትላን 8 ሸቶታት ካብ ቤተልሄም ዘኪዮስ 4 ከምኡ ድማ ካብ ባና ዕቑባይ 3 ሸቶታት ብምርካብ ካብ ትዕግስቲ ኣብርሃለይ ድማ ሓንቲ ሸቶ ብምውሳኽ ብድምር 8 ባዶ ተዓዊታ ወፅያ ብልሲ ተጻዋቲ ናይ ዝግጥም ድማ ካብ ኩባንያ ሰገን ቤተልሄም ዘኪዮስያ ቀጺልና ሜዳ ዝወረዳ ሓይሊ ኣየር ምስ ኢንሹራንስ ነይረን ኢንሹራንስ ጾታ መጀመርያ መበል 30 መገዲ ፍትሓዊት ማጆር ብዝረኸብታ ሸቶ ሓደ ባዶ መሪሓ ንዕረፍቲ ወፅያ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ግጥም ኢንሹራንስ 3 ሸቶታት ወሲኻ ካብ ኣርሴማ ተክለ ሃይማኖት ድማ 2 ሸቶታት ካብ ሄርሜላ ቴድሮስ ድማ ሓንቲ ሸቶ ብምዝጋብ ነቲ ጾታ ብዓወታ 4 ባዶ ንኽዛዝሞ ክኢላ ብልሲ ተጻዋቲት ናይ ዝግጥም ኣርሴማ ተክለ ሃይማኖት ኣብ መወዳእታ ጋንታታት ደንደንን ጎዳይፈን ተረኽበን ዝግጥም ክመጣጠን ኣይከኣለን ደንደን ድማ ብገፊሕ ክትዕወትን ከላ ካብ ኤልሃም ዓብደልቃድር 4 ሸቶታት ብምዝጋብ ሱፐር ሃትሪክ ሰሪሓ ፈቓዱ ገዳሙ 2 ሸቶታት ምስጋና ማሕሪ ክብረት ሓይሊ ኣብ ዮርዳኖስ ካሕሳይ ሓደ ብዘመዝገበን ብድምር 10 ባዶ ተዓዊታ ብልሲ ተጻዋቲ ናይ ዝግጥም ኤልሃም ዓብደልቃድር ካብ ደንደንያ ተረቂሓ كفلتات مينستر مكلخال مساقرا فدريشن كعصة مربب إيرترا بموهاد مبعتا وسلطنا أسلطنتي كعصة مربب هيبوم إذا قلت ميازيا كساب شومون تميازيا استخير السلطنة حانت قولا نسيت تركبهم 10 شوعات السلطنتي أبالات كفلي مينستر مكلخال يوم تساتيفهم اتبغلس حساب نقبرنا تقاليلو أبيت صحفة سبورت كفلتات مينستر مكلخالن بولين معسكر دندن استوهاب السلطنة أقباب السلطنة أكاو ما غانتا وتنصوتا نتصوتا ممرحم مهنات انودتن غانتا بقعات تكنيك تكتيكن أمرات أبزبل أتعوتان أب حقتات كعصة مربب نايزغط 3 عامات أتوكيرون عود زبهال أستوم هورون مبرهنيو بأتو قبراي قدات واهيبوم أبناي مزام علات حلافج أنفر سبورت كفلتات مينستر مكلخال أتو بيهل ناتنايل أبزو سمعو قال علامات توهاب السلطنة نتيب مينستر مكلخال زكير سبورتاوي وردرات كعصة مربب تراسل تنتيب سنفلت أتاوي من قد تمريحهم جاموم كبركتو زعلم مخانو أبريهم سلطنتي مويام سلطان عقلي تتصوارنت حدت مس مخانو مستتصوتي مبحال كمعبلو ابعبيتهم كواسؤون صنحهم ناي لمدعيوب سلطنا كدرعو مخالهم ربحو لعل مخانو غليصوم نت سلطنا زهبه ممهر قبراي قدب وغنو سلطنتي استوهبه سلطنا بتكاتن بديسيبلين كمستخاتلو بمغلاص ابقصالي موكسيتاتنا تطقمو فلطتهم كسفحون اولد درات سبورت كفلتات مينستر مكلخال توادرتي كوينوم كقربون تلابيوم ابتي حلفت سبورتن ابالات كفلتات مينستر مكلخال سرخبلو علات سلطنتي استرالو مسكر ورقة تعديلهم كفتات مينستر مكلخال أقدموا أو رحمة قابيتن ميازيان نأبالاتو مبأتا وسلطنا نأسلط أنتي أتلتيكسن كعس أقرن كم زهبة يفلات
بمهنيات معلت ناصنت تسرع ورد غانتات قدايم كعس اغري بقدام اميدا كامبوش شيروس تخيل ورد وانچ ناصنت من عترم امونغو قدايم كلبات كلت قطمات اب زقصللو تشيبوليني مسمولوتي معرات فالن كلام البادما اب العلي ادوليس عوتا مزغيبا فلما نميدا زور دخلت قند مقناقنت خلبات تشيبوليني مسمولوتي كونان كلوان عرفت دما بزي شوتو معر بادو نامريحن تعرفتي اب زقصلت صوتا تشيبوليني ام بل 59 دقيقه بزرخبتها فصوم قلا تغيروا زاتو هينوك برهانه زوطرا شوتو مريحنت حازتم انت خنا جن مولوتي صوتا امززامو ابتوسخ غزي بزرخبتها فصوم قلا بمنجدي يوناس محرت افافام تم عاريس شوتو بمزغاب تصوتا معر حدا بحدا تزازيموم دانيال مبرهاتو كاب مولوتي بلوز تصوتاي بمخان كاب قديم تصوتاي البا نبر يمانا كحساي ايچايو تشليموم اب كل قطم نايت علت البا مس ادوليس اب زكايرو قطم البا حدا بارو تعويتام البا نمعوتي تشوتا كاب دانيال قبر اغزابير رخيباتام بلوز تصوتاي نيز قطم دما ادحنوم هابت ماريام بمخان كاب قديم تصوتاي كعس اغري نبر راهيل زراتسيون تشليموم اب زوبا دوبوب اب استفلاليانو زواتات وددات بشكلتات غايد نيرو كابت زوبا زبصحن حبريتا بخمس توهيدونا باهم كقربي ابن الزبا دباروا بمهنات مبل 34 عامت بعلنا صنت مسرعنا درعنا بزبل تيما زحزل زكير زلو فدرشين قدم مشكلتات تودبت صوتات مال سنبت 13 ميازيا كال اي سنبت قصيلوم تساتف ودك تبعتيو زن ادكوان تلوم عبدك انستيو او وحدي بمصنحن فدرشن قدم مشكلته اب ابيات تمرتي بمخاد غوسات حاجزن بمقبارن زنبالن دليتن زلون دك انستيو ناب صوتان ممصا زكايدو زلو حيال صعري كاب غزي ناب غزي قطري بموساخو اب تصاوتي ناي وردر منفس كر جميرلوم اب ساي ديفيجن سرا بوصيت مسن عزب دما قداماي سايمون عند كلا يوناتان فيليمون سالساي ميكيل هايلم رابعاي سايمون عند مسقل حمشاي نائب تسفالم شادشاي نترسوم اب كلاي ديفيجن قداماي يوناتان اسمروم كاب غانتا رهوا كلاي بانا تسفاي كاب غانتا رهوا سالساي ايفن تسفاي كاب غانتا رهوا رابعا يوسف قبرو كاب غانتا السلام حمشاي دجن هيله مريم كاب غانتا السلام شادشاي سند سامسوم كاب غانتا رهوا ابتعلت عوتا زغونا دما قداميتي لوام كيدنا مريم كاب غانتا حرنت كالايتي سامرا ودبساي كاب غانتا السلام سالسيتي كوخوب ابراهام كاب غانتا حرنت رابعيتي يورساليم برخت كاب غانتا رهوا حمشيتي سيدونا ساميل كاب غانتا السلام اب قداماي ديفيجن دك تبعتيو قداماي ناتنائيل صقاي كاب غانتا رهوا كالاي ايفن غويتوم كاب سلام سالساي ناهوم ادحانوم كاب حرنت رابعاي موسى إسياس كاب رهوا حمشاي زرائيل امانيل كاب حدنت شادشاي دانيال كفروم كاب حدنت بمخان تعويتو اب كتما سنعف بمهنيات بعلنا صنت ورد بشكلتات غايدوم استرهب وصيد دما اب سالساي ديفيجن قداماي فنان مولو كالاي سيم يوسف سالساي فنان ابراهام اب كالاي ديفيجن قداماي ادوان صقاي كالاي فانيل محري سالساي ارمياس ملسم اب قداماي ديفيجن قداماي روبيل هايله كالاي جامع اسماعيل سالساي محرت اب كحسم اب دك انستيو قداميتي يوردانوس كفله كالايتي بيتلهيم ارمياس سالسيتي محرت كحسم ابن الزوبا عرزاب فدرشين كعس اغرتن الزوبا استودبه حموشته دق انستيو زركبوم 34 سبورتاوያን من اسيات بغبرن كلس حسابن سسني نحموشته معالتات نايدانت كعس اغري سلطنا توهيبوم ابوم برفدرشين كعس اغرتن الزوبا من اسي برخت عرفاينا نسلطنتي ابزوس معقال حيال زنباله زلوم سبورتاوያን من اسيات حسكا سلطنتن ديانون تزيبلكا اتزلل عبيت راغ سلازي كال سلطنتي كم عينت عدل ناي سلطنا كرخبو عبد صقا مخانو امينوم ابايتا بغبو خدقملون بمزخار بحفشا نتمدب نمعوات العول ابركتو نزغبره فدريشن كعس اغري زوبا دبوبن نوزوبان بمسغان دما اتفدريشن حدستي اسلطنت كعس اغري سلطنا نمهاب مدب تحيزو كم زلب تماصالي ارديوم بريزيدنت فدريشن كعس اغري زوبا دبوب ممهر يوناس كحساي بوغنو كمزا عينت نايب انستراكتور حقوش محمد برهان زوهاب زلو نايدان السلطنا نمجمرا غزي مخانون كمزا عينت مدبات بقصالك وهاب مخانون بمحبار تمرت داننت اب سرح بقصالي انت عبي مويا سلازخنم سلطنتي نايت مويا بقبر سرحلو اموداتا تلابيوم وكيل سلطنتي انجينير موسيف صاحب غديو ابتون الزبان استفطرلهم سبورتاوي مويان عدل بمسغان نزقسمو تمرتي نابايتا بمترغام ابتون الزبا نزولو كبير حصرت نايديانو امملا زغبا ابركتو كم زغبرو قال بمتاو بتمويا نزيادا نخعبيو زملكتهم اكلات نايت سبورت وتحبايتا خفطرلهم اتحساسيبهم امزاز متمدب ام حدارين الزبا عرزا اتور اسوم كفله مريم ابزو
سمعوا قال اتن الزوبا بحفشة أب زمناو كونه أبياتاون بحلاون سبور زين عقصة في حسرتن أبرقتون زلو الزوبا كم زخونة بمتكاز كينيو زلو درجان بصحون سلت أنتي نروح قصت أمتر أن إعلاما نخلوهم عبرتي عم كسرحو أزيخ أخيروم أبتنايم عداد سيرتفيكيت دم حلافي كوميشن بحالن سبورتن الزوبا عرزا من السي عوض حضرة كالوت ناي سبورت أكلات ترخيبهم نيروم أبتن الزوبا دم بحفشة كالايك قداماي درجان شدوشتا دم ناي فدرال ديانو خعص سجر كم زلو سندات فدريشن ينتصر أب كتما عد قيح كام 100 متر كسب 3000 متر أما كلاين كلاين درجة وردرات أتلتيكس داربا عرر داربا جمرة داربا ديسكس مريض زلان لعلة زلان وردرات تخيدوم استرهب وتسيد دما أبز نبر وردر أمناي 100 متر عوتات أما كلاين درجة أب 100 متر قداماي رمضان محمد إبراهيم سافيرا كالاي كالد عثمان إجلا سالساي عمر دانيم أمنيك أنستيو قداميتي سارون أبراهام كاب قحيتو كاليتي كسانت بهابولوم كاب داجين سالسيتي جميل عبدو كاب إجلا أب كلتم 100 متر دكتبعتيو قداماي محمد صالح إدريس سافيرا كالاي صالح أحمد إجلا سالساي علي عمر داجين أمنيك أنستيو قداميتي موناليزا عمر قحيتو كاليتي حوا محمد إجلا سالسيتي رحستي ملو دك زر سنايم أب 400 800 حدش متر وردرا دكتبعتيو أنستيون تماثالي وردر تخيدوم أب كلا درجاون كام 100 متر كسب 3000 متر وردرات أب كلتي صوتا تخيدوم غون دما أب داربا عرر داربا جمرة داربا ديسكس مريض زلام على زلان وردراتن أما كلاين درجة تخيدوم عوتا دما نزي مسل قداميتي ورق مداليا نخاليت برور مداليا سالسيتي نحاس مداليا كاب عدمات ممهران كوزدون كلو أب زنبر وردرات قبل الكوينن وانجا بموساد نابزو باز حلفا بيت مرتطات أما كلا درجة دكتبعتيو بيت مرت حواصو دك أغنستيو دما بيت مرت قحيتهم أب كلا درجة دكتبعتيو كالاي درجة عد قيح كالاي درجة دك أغنستيو عد قيح كوينن وانجا بموساد ناب نايزوبا وردرات حليفا أبي غوطن تعزلتي صونا بطاقة صوتاتي